یک وسیلے بوتا۔ و زبانانی، ہر زبان وتی یک خوبصورتی و براہداری۔ و ہمے وڑا کہ مروچی ما بلوچی زبان و فارسی زبان بابتا و آئی فرہنگانی بابتا گپ و مجلس کنیں، پرچہ کہ اے ہم دو کوہنیں زبان، و اشانی فرہنگ و اشانی دود ربیدگ باز زیبا و رچ و ازگار و سیریں۔ تو اے بابتا ما دو اہمیں شخصیت کہ آ گوں بلوچی و فارسی زبان و کلچر ءَ گوں تعلق ایں، آہانی گوں ما ساڑی انت۔ مئے اولی مہمان انت سید ابوالحسن میری صاحب۔ وش اتکے واجہ مراگشا۔ طبیعت جوڑیں؟ خیر وش، ٹھیک ٹھاک۔ واجہ سید ابوالحسن میری ڈائریکٹر ایں خانہ فرہنگ ءَ، وت ہم تعلق سیستان بلوچستان ءَ او فرہنگ ءَ وت پی ایچ ڈی کتا، ڈاکٹر ہم ہستیں۔ ماشاءاللہ انٹرنیشنل ریلیشن ءَ، بلے فرہنگ یا دود ربیدگ ءَ واجہ ءَ گوں یک حب واہگیں آ لوٹیت کہ بلوچستان ءِ دود ربیدگ بلوچی بہ بی، پشتو بہ بی، فارسی بہ بی یا براہوئی بہ بی، اے دگہ کلچر و زبان دیما بروان، ترقی بکن۔ آ تو ادا وتی ذمہ واریاں پورا کنگا، اے دگہ کلچر و زبان ہم نزدیک ہوار کنگ ءِ یک جہدے کنگا۔ شرپ دارم دگہ مہمانے واجہ ساڑی انت، واجہ عبدالحمید ایران نژاد۔ واجہ وش اتکے مراگشا۔ وش نام واجہ۔ واجہ عبدالحمید ایران نژاد بلوچی زبان ءِ نامدار نبشتہ کاریں، پولکاریں، استادیں و آئی تعلق چہ روبرکتی بلوچستان، ایران شہرا انت و آ ماشاءاللہ بلوچستان ءِ حوالہ یا بلوچی زبان ءِ حوالہ، بلوچی ادبیات بی یا فارسی ادبیات بی، باز ماہر و زانتکاریں۔ واجہ ما لہتیں سوال ہم دیما کاریں و ہمے حوالہ گپ دے بریں۔ واجہ بنداتا من تئی نیمگا رویں کہ اولی سوال جست گوں تو ہمیش انت کہ بلوچستان ءِ فرہنگ و دود ربیدگ ءَ خانہ فرہنگ ءِ کردار چی، اے بابتا مئے شرپ داراں سرپدی دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ جناب زاہد دشتی کہ دعوتی بیتنگی برنامہ شما اتن مروچی۔ خانہ فرہنگ ایران باز خدمت داریت دنا تاریخی 70 سال دنا فعال بوتا۔ ہمے کار ایش انت کہ ایرانی کلچر ءَ، فرہنگ ایشانا، مردمان ایرانی یا بلوچستان مردم ایران ءَ پہ ادنا پروگرام جوڑ کنن، انشاءاللہ ارتباطی جوڑ بیت، مردم شاعرانا، آرتیستانا، ایشانا شہ بلوچستان دیم دن ایران، شہ ایران آرتیستانا بیار دنا، مردمانا نزدیکتر کنن انشاءاللہ۔ باز جوان، ما واجہ گیشیں جست پرس کنیں، انچو کہ ما مئے روبرکتی بلوچستان ءَ ایران ءَ اتکیں مہمان واجہ ساڑی انت عبدالحمید صاحب۔ واجہ مشہد فردوس یونیورسٹی ءَ ہم ونتگ و ڈگری گپتگ و مقالہ، پٹ و پولکاری نبشتانک واجہ 20 ءَ چہ گیش زمانہ بی، سوگات بی، بلوچی ماہتاکاں مختلف حوالہ چاپ بوتگ۔ و 6 سال ءَ واجہ ءَ ادارہ تعلیمی بنجاہ کار کتگ و فری یونیورسٹی کہ است نام ءَ اود ہم کار کتگ و واجہ گوں ادب و زبان ءَ مزنیں حب و واہگے داری۔ ما واجہ گندا جست کنیں۔ واجہ، انچو کہ روبرکتی بلوچستان ایران ءَ بلوچی زبان ءِ بابت ءَ شما چہ وڑیں اودے جاورحالے، چہ وڑیں صورتحالے، فارسی زبان و باز دیمروئی کنگا انت، ترقی کنگا انت، بلوچی زبان ءَ چہ وڑ گندگا، اے بابت ءَ مئے شرپ دار سرپدی بدے۔ یک رندے پدا من عزیزیں چاروکان و گندوکان سلام پیش کناں۔ جی واجہ۔ و خاص کر شمارا و ڈائریکٹر۔ جی واجہ۔ اے حوالہ، اے بارے من گوشاں کہ بلوچ ودا فعالیت بیگ ءَ بلوچی زبان واسطہ۔ و کتاب چاپ بیگ ءَ۔ و ما حال حالی پروگرام بار ہست زہگانی واسطہ۔ و مئی بازیں استاد انت، ہمکار انت کہ اشان بلوچی زبان سر کتاب نوشتہ، چوش کہ ڈاکٹر جہاندیدہ آئی لبز بلد نوشتہ۔ و بلوچی آدگہ شاعری آئی نزارتگ۔ باز مردم انت گلاشاں۔ او دانشگاہ توکا بازیں مئی جو دانشجو انت، اسٹوڈنٹ انت، آ تھیسس بلوچی زبان سر کار کنگا۔ او یک جوانیں مئی ہمکارے واجہ ڈاکٹر موسی محمودزئی کہ آئی ءَ چنچو یک پنچ شش کتاب بلوچی زبان ءِ بارہ ءَ نوشتہ کتگ۔ جی واجہ۔ کہ یکے کتاب آشنائی با زبان بلوچی ءَ، یکے بانک کارینا یک مڈرن گرامر بلوچی ءَ ترینتہ فارسی ءَ۔ و ہمے صورت ءَ فعالیت چہ گوستگیں وہد ءَ باز تیزتر بیتگ۔ جی واجہ۔ جی۔ و فعالیت ہمے پیم جاری، من وتی جند من ہم وانینگا، ہم نویسگا، و ہم فارسی وانینگا، ہم بلوچی وانینگا۔ جی واجہ۔ من سوشل میڈیا، فضا مجازی توکا۔ باز جوان۔ جی واجہ، شرپداریں اشکنوک و چاروکاں، واجہ سید ابوالحسن میری صاحب کہ گوں من نشتہ فرہنگ و زبان و محبت داری، واجہ عبدالحمید صاحب ایران نژاد کہ آئی تعلق چہ ایران شہر ءَ و اتکا مئے مہمان انت، واجہ گوں زبان ءَ سرپدی داری۔ ہمے وڑا اے واجہ سید ابوالحسن ءِ مزنیں جہدے کہ ایران ءِ زبان و فرہنگ ءِ دیمروی ءَ، مطلب فارسی ءِ دیمروی ءِ ہمراہی ءَ ادا بلوچستان ءِ فرہنگ و دیمروی، زبان و فرہنگ ءِ دودمان ءِ دیمروی ءِ واستہ جہد کنگ یا ایشانی نیاما نزیکی و سیادی و ارتباط دیما آرگ، تو اے بابت ءَ جہد ستا کرزاں۔ لازم ہر کسی وتی ادارہاں، وتی کاراں، تو اے بابت ءَ ما واجہ ءَ جست کنیں۔ واجہ، انچو کہ خانہ فرہنگ ءِ تو ڈائریکٹر ئے و انو گوستگیں وقت ءَ شمئے یک پروگرامے بو، ماشاءاللہ، فارسی ادبیات ءِ سرا و خاص کر بلوچستان ءِ ہما شاعر کہ آہاں فارسی شاعری کتا، بازیں شخصیت بوتا، گل خان نصیر بوتا، محمد حسین عنقا بوتا، دگہ بازیں کتا، آہانی سرا مقالہ نبشتہ بو و بازیں وانوکاں دیما اتکاں۔ و تئی واہگیں کہ خانہ فرہنگ ادے زبان و ادب ءَ فارسی ہمراہی ءَ ارتباط و نزیکی کنگ۔ شما وتی نوکیں کار کہ دیما شمئے پیش بندی و چوکیں کارانی بابت ءَ چیزے شرپداری بکن۔ زاہد جان، ما دو دانگ پروگرام داشتن ہمے ہفتہ ءِ تہا۔ یک پروگرامے ات، ہمے مفاخر مشترک ایران و بلوچستان، پاکستان۔ شہ ایران یک شاعر بلوچ، سعدی بلوچستان، مولوی روانبد ءَ انتخاب کرتن۔ شہ ادنا بلوچستان ءِ تہا چار دانگ شاعر، یک بلوچی زبان شاعر، گل خان نصیر، یک شاعر براہوئی ات، محمد حسین ملا۔ ملا حسن، محمد حسنی، ملا حسن، محمد حسنی، یک شاعر ہزارگی ات و اختیار، یک شاعر چی ہم ات، براہوئی ہم ات کہ گوشتن، بلوچی ہم گوشتن و پشتون ہم گوشتن۔ کہ شہ لاہور اکادمی آقای دکتر عبدالرؤف رفیقی ات، آئی ہر کجا ہمیشان یک مقالہ شہ ایران تہا جناب آقای عبدالحمید ایران نژاد زحمت قبول کرت و ای مقالہ پہ ای شاعران پہ ما نوشتن۔ سیاہ سر ہم، واجہ سیاہ سر ہم نوشتن، اتک۔ آئی سیاہ سر ہم شہ حوزہ ہنری ایشان کمک کرتن، زاہدان تہا ہمے مہمان ہستن ادنا۔ باز پروگرام ات شہ یونیورسٹی، دانشگاہ تہا مچی مردمان آتن شرکت کرتن، شاعران، ادبی مردمان۔ جی، جی۔ و باز لوٹیں کار بکنیں انشاءاللہ، شہ ادنا شاعر معروف بلوچستانی یا بلوچی یا پشتون یا براہوئی یا ہزارگی شان ایران یادنا ما سیمینار جوڑ کنن۔ ہر سال ایشان کار بیت انشاءاللہ۔ جی، جی۔ یک سیمینار دیگہ داشتن، اقبال شعر، نزدیکی ایران و پاکستان ایشانا۔ ہا باز شہ اسلام آباد سیدان استاد اتان، جناب ایران نژاد مچ بوتان، شہ آذربایجان، شہ ترکیہ، شہ ایران تہا دو دانگ ٹیچر اتان۔ و شہ ای کارانا کہ انجام بوتا، دو سے دانگ کار دیگہ دارن انشاءاللہ۔ بلوچی و ایران باز ادبیات و تاریخ شان رو مثل بلوچ شاہنامہ تہا و مچی شان کار انشاءاللہ در آیندہ انشاءاللہ انجام بیت۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک چاروکاں، میری صاحب ءِ جہد ستا کرزن کہ آئی ءَ گوں آئی دگہ بلوچستان ءِ دگہ زبان و ادبیات و آئی ءَ گوں مہر ایں، حب ایں۔ تو بایدیں کہ بایدیں زبان ءِ یکجاگی، نزیکی، ارتباط خوبصورتیں چیزے، فطری چیزے۔ پدا ادبیات بائی نیچر انسان ءِ جذبات و یعنی ارزشت، جذبات و احساساتانی پدرائی بی، ظاہری بی، درشان بی۔ تو ای انسانی فطرت ءِ توکا واراں، ایشی توکا مہر محبت بی، یکی دومی زبان ءِ ریسپیکٹ و عزت و شرف بی۔ و ہر کس وتی زبان دوست ءَ دومی زبان ءِ عزت و ادبیات ءِ ریسپیکٹ کنگ و عزت دیگ جوانیں چیزے۔ تو ایشی ءَ لازم ما چارگ لوٹیں۔ من یک تکمیلی گوشیں۔ ای شاعران کہ ما انتخاب کرتن، ہم بلوچی، ہم پشتون، ہم ہزارگی، ہم براہوئی، ایشان شعر فارسی گوشتن۔ شعر یعنی فارسی شعر گوشتن۔ فارسی گوشتن، دیوان دارن، کتاب داشتن، ایشان دیگه زنده هم نبوتن، ایشان وفات کرتن، ایشان تجلیل کنن، ہمے کار ہمیشن کہ ایشانی شعران جمع آوری کنن، چاپ کنن، ترجمہ بکنن، اگر فارسی بی بلوچی یا زبان براہوئی، پشتو، ایشانی شہ ادنا ایران تہا ترجمہ کنن بہ فارسی انشاءاللہ۔ و ای کارم گوشتم کہ جوڑ بوت۔ باز جوان۔ واجہ عبدالحمید صاحب، انچو کہ واجہ چہ ہمے جذبہ ءِ گوما کہ ڈائریکٹر خانہ فرہنگ ءِ، لازم فارسی زبان آئی ءِ ریاستی حوالہ ءَ ہمائی ذمہ واری، بلے پدا بھی آئی ءِ مہر ایں کہ آ ایدگہ زباناں یا ادبیات ءَ دیما برگ ءِ جہد ءَ ایں و آہاں ہوار کنگ لوٹی، ہمے ہمراہ یا فارسی زباناں۔ تو ہم بلوچی و فارسی ادبیات ءَ بلد ئے، تو کار ہم باز کتا۔ تو بلوچی فارسی ءِ لبزیات بی زبان، باز لبز یک آں، آہانی آنی ڈائلیکٹ ہم یکاں، گوشگ ءِ گالوار ہم یکاں، بازیں چیزے مشابہت ہیں بلوچی و فارسی نیاما۔ تو ای مشابہت ءَ چہ وڑا گندئے، تو ای بابت ءَ مجموعی طور ءَ دوئینانی سیادی ءِ بابت ءَ مئے شرپداراں سرپدی بدئے۔ باز جوان واجہ، بلوچی و فارسی دو زبان انت کہ ما گوشیں اے گہار انت۔ ہاں۔ و اشانی ہما بن ریشگ، ہاں۔ اوستائی زبان فارسی باستان ءَ، ہاں۔ و ہنچو کہ ایدگہ قدیمی زبانان ءَ سنسکرت ءَ، ہاں۔ و دہور باں۔ و لفظانی بارہ کہ شما گوشت، مثلاً فرض کنیں ما دست گوشیں بلوچی ءَ، فارسی ہم دست گوشیں۔ ہاں۔ ما پاد گوشیں، پاد گوشیں، مثلاً دال کہ ہم تریں۔ ہاں۔ اے بازیں لفظی اشان مشترکہ لفظ انت، چونکہ اعضاء بدن شان گوشاں۔ ہاں۔ اشان یک بنت۔ ہاں۔ بلے دگہ بازیں لفظ ہستن کہ فرض کن آ بلوچی لفظ انت، بلے ما فارسی ءَ یا ما سنسکرت ءَ نیستن۔ ہاں۔ گڑا اشی ادا بلوچی یک جداگانہ وکابلر یا واژگانی ہستیں۔ ہاں۔ لفظ بلدی ہستیں۔ جی۔ نی اشی کہ ہنچ زبانان شما آنی سیادی ءَ یا ما لفظان توکا گندے، یا آنی گرامری توکا گندے، یا آ دگہ، مثلاً ہما لغت و شان گوشگ با۔ جی، جی۔ نی اشی کہ بلوچی باز فارسی گور سیاد ہے، ما یہ نگوشیں کہ فارسی اشان چہ بلوچی زورتگ، بلوچی چہ فارسی زورتگ۔ اشان ہورے مشترکہ لفظ شان گوشیں ما ہستن۔ نی بلوچیانی وت یک مستقل زبانی، آئی ءِ دو مزنیں دیالکت و لہجہ ہم، سرحدی و مکرانی، مکرانی وت چند شعبہ، سرحدی وت شعبہ، باز دور دراج رو۔ نی یہ لحاظا یہ ہوریں زبان ءَ و پمیشکا اگہ یکے منی دلا بلوچی شری نی جوانیں بلوچی بیت، بلوچی بزانتے، آ فارسی زوت یاد گی۔ و فارسی زبان اگر کوشش کن منی دلا آ بلوچی زوت یاد گپت کن۔ باز جوان۔ باز جوان، باز جوان۔ لہتیں واجہ کتاباں کہ بلوچ زہگانی ادبی گل و اے کتابے، ایشان کتابانی بابت چیزے واجہ بگوشے و ما کیمرہ مین نیمگا رویں کہ کتابانی بابت تبصرہ بکن و ہمیں وڑا، شرپداراں، اے کتاب کہ چاپ بوتگاں، ایشانی بابت ما واجہ تو لہتیں چیز گوشے۔ جی ہاں۔ ہاں۔ یہ تقریباً 3-4 سال پیش خبر ہے، ہاں۔ کہ یہ مثلاً بلوچ زہگانی ادبی گل جوڑ کنگ بیت۔ ہاں۔ البتہ شی گیشتر ما سوشل میڈیا توکا، فضا مجازی توکا ات۔ جی۔ ما چہ وتی ہما چکانی کہ آ بلوچی وانہ، ہدو کہ بلوچی زبان ہے، ہاں۔ دزبندی کتگ ات کہ آ وتی نبشتانکانی دیم the یک حال حالی دیوانی ما، جی۔ ایر کتگ ات۔ و اشیا ما تقریباً 10 نفر ہم چی دات باجموز، ہاں۔ کہ ما بلوچی گوشیں ما جائزہ، ہاں۔ دیا گتگ اتنت۔ و اشی ہما گچینی و گہترین مقالات ہیں، شعران ہیں۔ البتہ ہنچ شعر ہم ہستن کہ اشانی، مثلا گوشوک کماشی مردم ہیں، چوک نہ، بلکہ چونکہ ادبیات کودکان و چوکان بارہ ہیں، اشی ما پہرہ بزاں ایرانشہر ودا چکتا۔ ہنو ہم تقریباً یہ سیمی مئی، جی۔ ماہتاک آمادہ ہیں۔ و انشاءاللہ کہ ہمیں زوتاں اگر کسی یہ ہند توکا شاہ وتی نوشتانکان دیم بدن، ودا شانی آ دیوان شامل کنگ و حال حالا و شان باجموز رسیتے۔ جی واجہ، باز جوان اہمیں کاراں کہ شما کتگاں و کتابانی چاپ کنگ واسطہ۔ جی شرپدار لازم، روبرکت بلوچستان بی ایران ابدا اگو زبان اوہب و ہاگیں او ابد ریاست ہم کہ یہ وڑیں کتاب چاپ بوگا ہیں، اجازت و مو دیگا ہیں، تو لازم ہے یہ جوانیں چیزی، ادبیات، زبان، دیمروی، یہ جاگی، یہ مہر دوستی پیدا کن، ہر کس وتی زبان مہر کن، جوانیں چیزی، دومی زبان ریسپیکٹ و آئی کار، یہ تو المی ہے۔ تو یہ بابت ما گیشیں جست کریں۔ واجہ ڈائریکٹر صاحب، تو تئی جہد، تئی کار ستا کرزاں۔ ما ہم ہمے لوٹیں کہ بلوچی ادبیات یا فارسی ادبیات بے مثال ہیں، آئی وتی خوبصورتی ہیں۔ بلوچی ادبیات توکا شاعری بہ باں یا ردانک بہ باں، قصہ بہ باں، چاچ بتل بہ باں، یا شاعری بہ بی یا کلاسیکل شاعری بہ بی، اشاں اگاں ما رجانک بہ کنیں، مطلب محمود زئی، تاریخ، تہذیب، فرہنگ بلوچی ایران تہ فارسی چاپ کرتہ، لطفاً انشاءاللہ آیندہ سالا جناب آقای ایران نژاد ما گوشتن اشانا شہ فارسی بہ بلوچی ترجمہ بکن، بیارن ادنا ما چاپ کنن، نشرن۔ شاعر نامدار مشہور بلوچی قاضی مبارک، مرحوم قاضی مبارکی، اشعاران گوشتن شہ بلوچی، چون فارسی شعر نداریت، شہ بلوچی چاپ بیت، ترجمہ بیت و فارسی انشاءاللہ ایران تہ ما چاپ کنن۔ باز شہ ای کاران انشاءاللہ ہمے دستور کار انشاءاللہ خدا انجام دہ۔ باز جوان۔ جی شرف در، اللہ بکن کہ واجہ میری صاحب جہد یا یہ واہگیں کہ خواہشیں کہ فارسی ادبیات یا لبزانک بلوچی ءَ رجانک بہ بی، ترجمہ بہ بی، اور بلوچی لبزانک فارسی ءَ بہ بی، تو اے جوانیں چیزے، پرچہ کہ ہر ادبیات یا ہر لبزانک ءِ وتی فلسفہ، وتی زانت، وتی فکر یا وتی تخلیقی ساچشتی، تو آئی ءِ دیما آرگ الما درستانی اول ضروریں۔ باید انٹرنیشنل سطح ءَ زبان یکی دومی ءِ ترجمہ ءِ روایت ءَ بہ۔ یک چاریں فون برکے مارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہلو، السلام علیکم۔ السلام علیکم واجہ۔ سر، شما وش ئے؟ وش و سلامت بات ئے واجہ، تو کجا ہندا گپ ئے، وتی نام ءَ بگوش۔ جی واجہ، من کریم شاہوانی تو پنجگور ءَ رہوں۔ جی واجہ، چے گوشے مروچی؟ جی زاہد دشتی صاحب، کیا گپ ئے؟ ہاں؟ کیا گپ ئے واجہ؟ تو فون کتا، تو مارا بزان نا، تو ٹی وی نہ چارگا ئے؟ جی، جی۔ جی، زاہد دشتی صاحب، جی۔ کریم شاہوانی تو وش ئے؟ ہاں۔ شما وش بیتے واجہ؟ تو ٹی وی واجہ توارا کم کم، مئے آ بلوچی و فارسی زبان بابت ما گپ مجلس کنگا ایں۔ واجہ سید ابوالحسن میری خانہ فرہنگ ڈائریکٹر گوں ما ساڑی انت۔ واجہ آغا عبدالحمید ایران نژاد چہ ایران شہر ءَ اتکا، مئے گوما ساڑی انت، ما دوئیں نشتگیں بلوچی و فارسی زبان بابت ءَ ما گپا ایں واجہ۔ جی واجہ، باز وشیں ہبرے کہ دوئیں مہمان اتکگاں، وتی لبزانک ءَ را و جلوچین پرتہ اندازہ ءَ رسینتہ۔ جی واجہ۔ چاہے فارسی ءِ شکل ءَ بی یا بلوچی ءِ شکل ءَ بی، رجانکاری بی تو کتاب ءَ رجانک کننت، مختلف تخلیق ءَ کارنت، جی۔ وتی علاقہ شنگ شانگ کننت کہ بلوچستان، مغربی بلوچستان بی، کہ علاقہ بیت، آ مخلوق ءِ دستا کپنت۔ اے باز بہترین چیزے۔ او آنے من پڑے توکا کہ آ وتی جی۔ زبان اے شریں وڑیا داشتہ۔ منی واجہ قومانی توکا وقتے کہ زبان نہ بی، آ قوم ہمیشہ واسطہ گار و گم جی۔ بیت۔ واجہ یک مثال ترا میں معمولی دئی کہ یک صوبہ سرحد دو مردم نشتگ ات تو یک چو گنگ و کورے وڑا۔ جی۔ ایشان گڑا میں جست کنگ کہ شما زبان چی ہے؟ گڑا وہ کہ ما وتی زبان ءَ را واجہ گار کرتا۔ جی۔ آ بولی میں دپا آیگا نے پس میں ہرچی کہ مردم بوتگا، جی۔ آندرا ماگور کرتا شتگا۔ نوں ما و ہمے دو کش کپتو چو گنگ و کورا ایں۔ جی۔ ما وتی زبان چڑ بے خیال کرتا۔ گپ جنگ مراد ہمیش انت کہ گپ وقتے کہ زبان ءِ تہا نہ بو، تو ہیل گرگ نہ بو، کتاب ءَ شنگ و شانگ کنگ نہ بو، آئی تخلیق نہ بو، گڑا ہمیشہ واسطہ گار و گم بی۔ لیکن یک گپے است، مرچی باندا ہر کس کہ کمپیوٹر ءِ توکا من چیزا گندگاں یا موبائل ءِ توکا من چیزا گندینے، تو منا کتاب ءِ زورگ ءِ ضرورت پش نکپی، منی خیال اشی رد ایں۔ آ چیز کہ ترا کتاب ءِ تہا ترا دست کپی، تو آ ترا کمپیوٹر ءَ دست کپی، نہ موبائل ءَ، نہ دگہ جاگہ۔ یعنی تاک ماہتاک مخلوق بوانیت، تاکہ مئے یعنی کہ زبان دیمروی بکن و وشیں منزلی ءَ بروت و سر ببیت۔ منتواراں۔ باز کریم شاہوانی، تئی لک منت، تئی مہر، تئی زبان ءِ گوما باز جوانیں چیزے۔ تو ہر وقت مدام مئے دیوان ءِ پروگرام ءَ بہر زورئے۔ جی واجہ عبدالحمید صاحب، ایران ءَ خاص کر روبرکتی بلوچستان ءَ بازیں کارے بوگا ہیں، کریم باشندہ بہ بی کہ آ ہم کار کنگا ہیں، ڈاکٹر گپور جادید ءَ، عظیم شاہ بخش، ڈاکٹر پروفیسر، اشی ہمراہی ءَ دگہ بازیں مردماں ردانک یک انو یک سال تحقیقی تاکبندے منا سر بوتگا، ردانک اے چابہار ءَ کشگ بوتگا و باز معیاری تاکے کہ آئی توکا تحقیقی ردانک نثر نبشتہ ہوار بوتگا۔ اولی تاک ات من دیست، منا باز وش بوتگا، مئے اودا سنگتے کنگا۔ تو مجموعی طور ءَ خاص کر ایران ءِ یا روبرکتی بلوچستان ءِ بلوچانی کارانی بابت ءَ مارا سرپدی دے۔ واجہ، انچو کہ من پیسر ہم عرض کو گوشتوں، ہنی کار و ادبی فعالیت تیزتر بیتگا۔ ہاں۔ چہ مثلاً مئے سیستان بلوچستان بہ بی، چہ ہرمزگان بی۔ ہاں۔ پارگی تقریباً ہمیں 10 یا 8، 10 ماہ پیسرا یک مشاعرہ دیوانے ما جاشکا ٹاہینگ بوتگ ہاں۔ کہ ما دروچ سجیں بلوچستان و جنوب کرمان شان درو لوٹانگ بوتگ، ودا یارتن شاعران تو شعر وانت، ودا ہم باز سکیں دیوانے ات و شان مارا وعدہ کو مئی گورا کہ ما دگہ سالے ہمے دیوان ٹاہینیں۔ جی، و جی۔ دیوان ہم دگہ جاہ ہم بیگا۔ نی ہنچو کہ ما پیسر ہم گوشت، ہنی مئی ہما دانشگاہی مثلا سنگتان و مئی ہمکاراں آیاں کاراں ات و آنی کار در یک سطح علمی باز دیما ہے۔ انشاءاللہ کہ ما امید کنیں کہ اشانی کار ہنچیں کاراں کہ در سطح جہانی، انٹرنیشنل و بین المللی شان مطرح ببن۔ جی۔ و ہستن۔ خاص کر مثلا واجہ جہاندیدہ کار کہ آ کتاب لغت ہے ہاں۔ کہ آئی نزدیک 3000 تاکدیم بلکہ گیشتر بی پیج۔ و پدا ہم بلکہ گیش کنگ بیتیں دیمی چاپان توکا۔ و واجہ باز محنت کو۔ واجہ عابد آسکانی کلیات چاپ بوتا۔ بلے، مئی گروپ ہم مثلاً لبزانکی گل و زہگانی واجہ عابد آسکانی کلیات دو جلد توکا چاپ بوتا۔ آ طنز یا جدا یک جلدی، آئی مثلاً دستونکانی کتاب دگہ کتابی در یک اعلیٰ معیار توکا و بہترین چاپ توکا چاپ کنگ بوتا۔ انچیں ادارہ ہستیں کہ اودا ہمیں ادارہ نام جی ہاں، اے پبلیکیشن ہست، ربیدان گوشنتی۔ ربیدان۔ کہ ایشی گیشتر یہ کتابان چاپ کن و مئی سنگت لہتے ہست ہم کارا، ایشان تاکاری و گالسنجی و یہ دگہ کاران انجام دے و ایشان شان چاپ کنگا۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، واجہ عبدالحمید ایران نژاد، اے باز جوانیں گپے کہ زبان دیمروی ادارہانی واسطہ بوگا ایں تو اے ادبیات حوالہ لازم وتی کتارسز، ادب لبزانک چی انسان وتی جذبات، احساسات، وتی تخلیق ء ساچشت ء دیما کاری نبشتہی دروشم داں تو آئی ء چاپ و شنگ کن، دنیا ء سر کنگ ء جہد ء کن۔ تو اے بابت ء الم ء کار کنگ ء جہد استیں۔ واجہ میری صاحب، مئے پروڈیوسر ڈائریکٹر منظور ترین ہم سوال کنگ ء ایں کہ انوگیں مشینری دور ء انوگیں دنیا ترقی کنگ ء ایں تو وت فرہنگ ء ڈائریکٹر ئے۔ آئی ء ارزشت و اہمیت چی زیادہ ایں؟ باز مردم گوشن کہ بچار یورپین ملکاں بچار، آہاں سائنسی حوالہ باز ترقی کتا، مطلب وتی زبان داشتا، وتی فرہنگ داشتا، آہانی ترقی وتی جاگہ بوتا۔ تو بین الاقوامی سطح بچارے، دنیا دیمروی بچارے، او فرہنگ ارزشت و اہمیت بابت چیزے بچارے۔ فرہنگ ہر قومے، ہر ملتے، ہر قومے، ہر کشور ایشانی اصل آیندہ کشور جوڑ کن۔ اے کسی زاگ انشانی، استودنت انشانی فرہنگ درست مکن، نتوانید کہ مثلاً چه تاریخی داشته، آیندہ چی پہ جوڑ کن۔ اگر پیشرفت لوٹید، باید فرہنگ آنا، وتی تاریخ آنا، وتی تہذیب و تمدن آنا بزان۔